تبارك الذي نزل الفرقان على عبده. يو هاي پیغام امي خطر چ اعتکاف ولو گچو جوگ در جوگ اعتکاف اس میں شامل مغرب پت یعنی مغرب برون برون گچو مسجد من داخل فجر پت گچو پنس حجرس من داخل رات رسوجو مسجد من تلاوت کرن ذکر کرن اور بہو مسجدن اندر جوگ در جوگ ام خطر چ ضروری کی جامع مسجد یوت اگر عام مسجد تس تت تہ ہوں اعتکاف روزت ہت آج جمعہ مسل جمعہ پڑھنے کر نیری کہہ بج نیر بہہ بج کن جائیں جمعہ پڑھنے یہ محل چہ مسجد مز کہہ بج نیر امس کھان منع نظر جکاون غیر معتکفس تہ تو معتکفس امس کھان پرواہ یہ ہے کہہ بج نیر یہ ہے مسجد مز گھت جمعہ پڑھنے خاطر امس مٹرس والن ضرورت مٹرس چھ وس تھو ول لیمپ چھوس تھون ول تمس گھس نظر پہ یہ ضروری کی امس ون دہن دہن چھ سرانے کر غلط دہن دہن ہے وضو تک سران تمس آرام گھنٹک تجازت یہ ہے آرام تک مگر بہن گھس یہ سنت معقدہ اگر سنت غیر معقدہ اکہ وری بیوٹمت ماہ رمضانس مز اعتکافس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم وری کورمت شوالس مز اعتکاف جناب محمد رسول اللہ برابر کورم زندگی مبارکس مز اعتکاف جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم اعتکاف بہو پنہ مسجد کرو آباد عالم اسلام خاطر کرو دعا فلسطین خاطر کرو دعا مسجد اقصا خاطر کرو دعا تمن تہ گھس درواز یل تراؤن ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ تمن تہ دین اعتکاف توفیق.